بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل ہے، 18 ہے ربیع الثانی دی تاریخ، 22 اکتوبر اور 8 اسوں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ تساں ہک فوٹو ݙیکھ گھنو۔ اے فوٹو ݙٹھے وے، اے ہک ٻال the photo ہے۔ ایندا اڄ 8 وڄے جنازہ ہا۔ کجھ حادثات ہوندن جیڑھے تقدیری تھیندن، اللہ تعالیٰ دی طرفوں تھیندن، لیکن میں اینکوں قتل آکھساں۔ میں تہاکوں ایندی ساری تفصیل ݙسیساں کہ اے نقصان کیویں تھئے، کیندا تھئے، کتھاں تھئے، اور جائزہ گھنسوں کہ اساں اے غلطیاں دہریندے کیوں ہوں، جنہیں دے اے جیڑھے بھیانک جیڑھے ہن نا رزلٹ آندن۔ ویڈیو دے نال رہسو، چینل کوں سبسکرائب کر گھنو اگر پہلی دفعہ آئے ٻیٹھو۔ کیتا ہویا چینل سبسکرائب تے ویڈیو کوں لائک یا شیئر کر چھوڑیسو۔ ایہا خدمت ہے تہاݙی جیڑھی تساں ساݙی کر سڳدو۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ میں تہاکوں ہک ٻال دی فوٹو ݙکھلائی ہے۔ ایں ٻال دا ناں محمد زبیر ہے۔ اے سراج احمد دا پتر ہے۔ ایں ٻال دی فوٹو میں نال لا کے کھڑدا پیاں، تساں اینکوں ݙیہدے رہ ونڄو۔ اے ٻال کھوسہ فیملی نال تعلق رکھدے، کھوسہ قوم دا ٻال ہے۔ موضع درخواست جمال خان غربی نمبر 2، ناڑی موڑ ہک علاقے دا ناں ہے، جتھوں روڈ ویندے 14 آلی پل تے ولا چوٹی آندے روڈ سدھا۔ اے اوں روڈ دے اتے تھیوݨ والا حادثہ ہے۔ ناڑی موڑ دے اتے حادثہ تھئے۔ ہݨ میں تہاکوں ݙسینداں کہ اے حادثہ تھیا کیویں وے۔ اے ٻال سکول نہ ویندا ہا۔ پیو ماء ایندی عدم دلچسپی تعلیم اچ ݙیکھ کرائیں کہ بھئی کہیں کم والے پاسے اینکوں لا ݙیوں۔ اے ٻال اتھائیں ہک دکان دے اتے ایز اے ہیلپر کم کریندا رہ ڳئے۔ اے ایز اے ہیلپر کم ہی کریندا رہ ڳئے، اوں کم کوں سکھدا ہی رہ ڳئے، جائزہ گھندا رہ ڳئے کہ کم تھیندا کیویں وے۔ ولا جیڑھے ویلے کجھ عرصہ گزار گھدس، کم کوں سمجھ گھدس، پیو کوں آکھیس کہ میکوں پیسے ݙیو، میں جیڑھا اپݨا کم شروع کرینداں۔ ایندا والد ہک متوسط آدمی ہا، لیکن پتر دی خواہش کوں، دلچسپی کوں، رجحان کوں ݙیکھ کرائیں تے اپݨا کوشش کیتی ہس، پیسے شیسے ڳولین سی، پتہ نہیں کتھوں آندن سی، کیویں آندن سی۔ اینکوں ہک مناسب کریانے دی اچھی بہتر یعنی کہ دکان بݨا کے ݙتی ہس، اتھائیں اپݨے ناڑی موڑ دے اتے۔ ہݨ ڈریم ہن، خواب ہن کہ ٻال کم سکھیا ہویا ہے، اینکوں انویسٹ کر تے ݙیندے پیوں۔ اے ٻال انشاءاللہ کم کوں، کاروبار کوں چلا ویسی، ساݙا بݨسی ٻانہہ ٻیلی۔ رات اے ٻال موٹر سائیکل دے اتے آندا پیا ہا۔ اینکوں سامݨے کنوں ہک لائٹ نظر آندی ہے، ہک لائٹ جیڑھی اتنی تیز ہے کہ اینکوں سامݨے آوݨ والی کہیں چیز دا اندازہ نہیں تھی سڳیا۔ بس کراسنگ کریندے ہوئے ہک دفعہ زوردار آواز تھئی ہے۔ اے ٻال اوں آوݨ والے ٹریکٹر دے پچھوں جیڑھا ہل لڳا کھڑا، اوندے وچ ونڄ لڳے، متھے دے اتے سٹ لڳی ہے، ایندا چہرہ تقریباً مسخ تھیا ڳئے اور اے بیچارہ موقع دے اتے ایندی ڈیتھ تھی ڳئی ہے۔ ہݨ ایں موت دے ٻہوں سارے پہلو ہن، انہیں کوں ڈسکس کریندوں۔ اکثر اوقات ݙیہدے ہیں ٹریکٹر ڈرائیور جیڑھے ہن نا، اے عادی ہوندن ہل واہݨ دے، کھیتیں دے وچ کم کرݨ دے۔ روڈز دے جیڑھے رولز اینڈ ریگولیشن ہن، انہیں کوں ذہن دے وچ ہوندے ہی کائنی۔ معذرت دے نال ٹریکٹر ڈرائیور کوئی میݙی ویڈیو کوں سݨدے ٻیٹھے ہو، میں کتھیں غلط ڳالھ کر ونڄاں تاں تساں رسو، جے ڳالھ ٹھیک ہووے تاں پلیز ایندے اتے اڄ کنے بعد عمل کریسو۔ تساں مائنڈ اچ رکھو کہ اساں جیڑھی سڑک دے اتے ویندے پیوں، اتھاں ٻئے لوگ وی سفر کریندے پئن۔ ہو سڳدے کوئی کراسنگ ہووے، میں ٹیپ نہ سݨاں۔ ٹیپ سݨاں ہی سہی، اتنی سݨاں کہ پچھوں والا ہارن میکوں سݨیجے۔ لوگ میݙے ہوٹے ذلیل نہ تھئے ودے رہن۔ اچھا، ٻہوں دفعہ ایں تھیندے کہ ٹریکٹر ڈرائیور صاحب جیڑھے ویلے سفر کریندے پوندن نا روڈ دے اتے، انہیں کوں چھوٹا جیہاں دھکا ملے، چھوٹا جیہاں جمپ ملے، اے گاڑی کوں فوراً مڑیسن چا، بغیر اے چیز ذہن اچ رکھے ہوئے کہ پچھوں ساکوں کوئی کراس تاں نہیں پیا کریندا، یا اساݙے ایݙے اوݙے تھیوݨ دے نال اوں کہیں کوں کوئی نقصان تاں نہ پہنچدا پیا ہوسی۔ مطلب انہیں دے مائنڈ اچ اے ہوندے کہ اے روڈ ساݙا ہے، ایندے اتے صرف اساں ودوں تھے، ٻیا کچھ کائنی۔ ہݨ آ ونڄو ایں حادثے دے اتے۔ اوں شریف آدمی کوں کوئی ݙسے کہ یار 8 فٹ the road ہے، صرف 8 فٹ the, توں اوندے اتے 11، 12 فٹ they ہل پچھوں کلٹی جیڑھی ہے وݙی، 13 کوڑی سی میں کلٹی چاتی وداں۔ ہݨ ہوں روڈ کنے توں جیڑھا ہل چاتی ودیں، او تقریباً ہر سائیڈ کنوں 2، 2.5 فٹ جیڑھا ہے ودھیا ودے۔ اور تیݙے دماغ اچ اے ڳالھ کائنی کہ میں روڈ دے اتے رات دا سفر کریندا پیاں۔ ݙسیا اے ویندے کہ جیڑھی او لائٹ ٻالی ٻیٹھا سینٹر دے وچ، او اتنی تیز سرچ لائٹ ہئی کہ کہیں وی آدمی کوں کسے ݙیکھݨ نہ ݙیندی ہئی۔ اچھا، تاں توں لائٹ کوں ڈاؤن تاں کر چا، جیڑھے ویلے ݙیکھ کے سامݨے کوئی آندا پئے، اوں ظاہر ہے کراس کرݨے، اونکوں ہیلپ آؤٹ کرݨ دے واسطے اوں لائٹ کوں تھوڑا جیہاں بند چا کر، تھوڑا جیہاں ڈم چا کر، تیکوں کوئی موت تاں کائنا آ ونڄے ہا۔ توں اپݨی مستی دے وچ مست ٻیٹھیں، آوݨ والے بندے دا خیال نہیں پیا کرنا کہ اونکوں کسے نظر ہی ہوسی یا نہ ہوسی۔ توں جیڑھی پچھوں مصیبت لڑکائی ودی ٹریکٹر دے، ہونکوں تاں دماغ وچ رکھ کہ 2، 2.5 فٹ اے روڈ کنوں ودھی ودی ہے، او نہ ہووے ایں غریب کوں نظرے نہ تے کوئی نہ کوئی وچ پھاہ آن تھیوے۔ اور تیݙی ہی غفلت دی وجہ کنے کہ جیڑھا پیارا ٻال جیڑھا ہے فوت تھی ڳئے، نقصان تھی ڳئے، ماء دی جھولی اجڑ ڳئی ہے، ہک دنیا اجڑ ڳئی ہے، ہک امید مر ڳئی ہے۔ میں تیکوں سمپل موت کائنا آکھساں، میں ایکوں قتل آکھساں سدھا سدھا۔ اے اساݙے معاشرے دے وچ، ساݙے لوگیں دے وچ تھیوݨ والیاں مسلسل غلطیاں ہن۔ اور انہیں دی وجہ کنے اے جیڑھے نقصان تھی ویندن کہ شاید میں، تساں، معاشرہ، دنیا، لوگ ایݙو اوݙو دے بھل ویسن، لیکن او پیو کوں اے ٻال کائنا بھلسی، او ماء کوں اے ٻال کائنا بھلسی۔ میں اڄ ایں وسیب دے ٻہوں سارے لوگیں نال ڳالھ کیتی ہے، میݙا اپݨا وسیب ہے، میݙا اپݨا بچپن ہوں جاہ تے گزرے، بے شمار لوگ جیڑھے ہن، میں انہاں نال ڳالھ کیتی ہے۔ ہر آدمی، یقین کرو، ݙکھارا تھی کے میکوں حال ݙتے کہ اے ٻال اتنی سلجھا ہویا ٻال ہا، اتنی سمجھدار ٻال ہا، اتنی تعظیم والا ٻال ہا کہ تساں پچھو کجھ نہ۔ ہک انسان جیڑھا دنیا دے وچ سٹارٹ پیا کریندا اپݨی لائف کوں، تساں اونکوں سٹارٹنگ دے وچ برباد کر ݙتے۔ ہک ٻال جیندے اتے پیو ماء نے آس امید ٻدھ کے اونکوں کاروبار کر ݙتا کہ اے ساݙا ٻانہہ ٻیلی بݨسی، ساݙی زندگی کوں آسان بݨاوݨ دے وچ کردار ادا کریسی، تساں اونکوں مسل کریں رکھ ݙتا۔ اساݙے معاشرے دے وچ، اساݙے وسیب دے وچ چنڳے بندے ٻہوں گھٹ ہن۔ اگر اے ٻال تمیز آلا ہا، اگر اے ٻال حیا آلا ہا، اگر اے سلجھا ہویا ٻال ہا، اخلاقیات بہتر ہن ایں ٻال دیاں، تے اے ہک ٻہوں وݙا المیہ ہے وسیب دے واسطے۔ ویسے ہک انسان دا چلا ونڄݨ کتنی ݙکھ یا درد آلی ڳالھ ہوندی ہے، لیکن اچھے انسان دا چلیا ونڄݨ دوہرا ظلم ہے معاشرے دے اتے۔ اے تھیا کت واسطے ہے؟ تہاݙی ہک چھوٹی جہی غفلت دی وجہ ہو۔ تساں اول تے اے جیڑھیاں بلائیں چا کے چھوٹے روڈیں دے اتے رات دا سفر ہی نہ کرو۔ سفر کریندو تاں کوئی چیز انہیں دے اتے ٻدھو چا، ٹاکی چا ٻدھو، کوئی شاپر چا ٻدھو تاکہ بندے کوں نظر تے آوے۔ بھلا تیکوں دنیا دے کیڑھے اصول نے آکھیے کہ توں اے جیڑھی بلا چا کے ہک لائٹ ٻالی ودا رہ تاکہ پرلے کوں اندازہ ہی نہ تھیوے، او سمجھے اڳوں بائیک آندی پئی ہے، کیا آندی پئی ہے، کیونکہ ہک بتی آلا تاں موٹر سائیکل ہی ہوندے، اے جیڑھی بلا کوں تے ہک بتی کائنی ہوندی۔ بھلا اے کے جیڑھا ظلم ہے کہ توں سامݨے او بندہ ہی آندا ݙیہدا پئی، تیکوں اے پتہ ہی اے کراسنگ کریسی، میں کتنی روڈ گھیری وداں، کوئی نقصان نہ تھی ونڄے، ہوں لائٹ کوں ڈم تے کر چا وے ظالما۔ ہݨ او آکھیسی میں بھل ڳیا۔ ہݨ اساں آکھوں، وسیب آکھے، معاشرہ آکھے، یار اللہ دی مرضی ایویں ہے، اللہ دی رضا ایویں ہے، جیڑھا کجھ تھیوݨا ہا تھی ڳئے۔ یار ایں کائنی ہوندا رہندا کم از کم۔ اچھا، ہک منٹ واسطے فرض کر گھنو کہ ایویں تھیوݨا ہا اور تھئے، اللہ دی طرفوں ایویں تھیوݨا ہا، کیا تساں اپݨے دل نال عہد کریسو کہ آئندہ اساں ایسی غلطی کائنا کریسوں؟ بھلا جیڑھی سب کنے ݙکھ آلی ڳالھ میکوں ݙسی نے، او اے ہئی کہ جیڑھے ویلے اے حادثہ تھئے، ٻال لڳے، او جیویں فوت تھئے، اوندی جیویں روح پرواز کیتی ہے پئی، او آدمی نے ٹریکٹر روک کے ݙٹھا نہیں کہ تھیا کیا ہے۔ ٻنہیں لوگیں آ کے اوں ٻال کوں سنبھالے، گو کہ او ٻال فوت تھی چکا ہا، لیکن تیݙا حق بݨدا توں کھڑ کے ہوں معصوم ٻال کوں ݙیکھیں تے ہا، کھڑ کے ݙیکھیں تے ہا کہ تیں کے جیݙا ظلم کر ݙتا ہے۔ اے ہووے یا ڈرائیونگ کریندے ہوئے ٻیاں کوئی غلطیاں ہوون، روڈ دے کجھ اصول ہوندن، انہیں کوں سمجھو، ٻئے دے حقوق دے خیال رکھو۔ روڈ تساں مُل کائنوے گھدی ودے، روڈ دے اتے جو ودو، تہاݙے وسیب دے لوگ، تہاݙے بھرا، تہاݙی برادری دے، تہاݙے ڄاݨݨ والے، تہاݙے واقف، انہیں روڈیں دے اتے سفر کریندے ودن۔ ہݨ اے جوان کوئی پریں دا جوان کائنا ہا، اے ہی اتھاؤں دا بندہ ہے۔ پتہ لڳ ڳئے بعد دے وچ بھلی کون ہا۔ تیکوں تیݙا ضمیر ہی کجھ کائنا آکھسی کہ ہک تیݙے وسیب دا ٻال، جیڑھے نال توں ملیا وی ہوسیں، جیڑھے نال تیں الایا وی ہوسی، جیڑھے دی دکان توں شاید تیں سودے وی گھدے ہوسن، اے فلانے دا ٻال ہے، فلانے دا بھتریجا ہے، فلانے دا پوترا ہے۔ یار او ٻال تیݙی ہک غفلت دی وجہ او موئے، تیݙے سامݨے، تیکوں اللہ اتنی توفیق ہی نہیں ݙتی توں کھڑ کریں اونکوں سنبھالیں ہا چا، تاکہ ورثاء دے دل دے وچ تیݙے متعلق تھوڑا جہاں پازیٹیو خیال آوے ہا۔ نقصان نقصان ہوندا رہندے، بعض نقصان انفرادی ہوندن، بعض نقصان اجتماعی ہوندن۔ کوئی اچھا ٻال، کوئی ذہین ٻال، کوئی کم کرݨ والا، محنت کرݨ والا ٻال، سعادت مند ٻال، خوبصورت ٻال مر ونڄے، میں ایکوں اجتماعی نقصان آہداں۔ اللہ تبارک و تعالیٰ اساکوں اپݨیاں غلطیاں سدھارݨ دی توفیق ݙیوے۔ اللہ اساکوں ٻنہیں انسانیں دا خیال کرݨ دی توفیق ݙیوے۔ اللہ تہاݙے، میݙے، ساریاں دے ٻالیں کوں سلامت رکھے۔ اینجھے نقصان شالا دشمن دے نہ تھیون۔ اللہ تعالیٰ اساں ساریاں دے اتے رحم کرے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ہک ٻئی ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔